Salut tout le monde, les élèves de la première année du baccalauréat, j'espère que vous allez bien. Aujourd'hui, Inch'Allah, on va entamer la lecture de la deuxième scène de la pièce théâtrale Antigone de Jean Alloué. Alors, la scène 2, les personnages en présence dans le passage, Antigone et la nourrice. Donc, Antigone, c'est l'héroïne, le personnage principal, et la nourrice, c'est elle qui a élevé les deux princesses, Antigone et Ismène. Très bien. Alors, on commence. Pendant que le prologue parlait, les personnages sont sortis un à un. Le prologue disparaît aussi. L'éclairage s'est modifié sur la scène. C'est maintenant une ombre grise. C'est maintenant une ombre grise et livide dans une maison qui dort. Antigone entrouvre la porte et rentre à l'extérieur. Sur la pointe de ses pieds nus, ses souliers à la main, elle reste un instant immobile à écouter. La nourrice surgit. Très bien. Alors. Donc, je nous donc le paragraphe qui est une didascalie. Donc, il y a la didascalie. Donc, la didascalie, qui est des informations avec ce qui est les personnages. Vous savez, il faire le prologue. Il y a la scène précédente qui a le prologue, présenté les personnages. Alors, les personnages qui ont fait la scène, ils ont fait un à un. Il y a une tartive. Le prologue disparaît aussi. Donc, le prologue qui a fait les personnages. L'éclairage s'est modifié. Donc, l'éclairage s'est modifié. Très bien. Alors, l'histoire, quand on a le décor, il est neutre, simple. Donc, on a choisi l'éclairage. On a fait c'est maintenant une ombre qui est grise et livide dans une maison qui dort. Très bien. Tu peux faire de la phrase. Donc, la phrase fait des indices, de la didascalie, on a des informations sur l'espace. Il y a ni le lieu, fin que dans l'action, ou le temps. Donc là, maintenant, hadro là, le temps aura une innob, il le qaita, c'est maintenant aura kan واحد الفجر اللي هو رمادي واحد اللون ديال اللي هو بارد غامض. Donc ملي كنهضروا على l'espace, une maison qui dort, واحد la maison qui dort. Très bien. Donc هادي c'est une figure de style. Donc هنا عندنا deux figures de style. Donc ممكن نقولوا la personnification. علاش حيت عطينا la maison a un caractère humain, yani le verbe dormir, yani fwa le manzil li kan naas, aw la bel ahra mumkin nqolu metonymie, metonymie, pourquoi metonymie? Lannahu machi le manzil li kan naas, mais non, rah nas li kaynin f le palais, huma li kanu naasi, nas li kaynin f le palais. Donc min tnqolu une maison qui dort, hada huwa le lieu de l'action, yani hna kanhdar ala le palais de Thèbes ou bien le château de Thèbes, mtafqin? Min tnqolu lek une ombre, يعني انه هاد لاكسيون لا سين 2 كانت عندنا الوب يعني مع الفجر ميتونيمي يعني مي كنغون بلاسيو المحتوى بالمحتوى عليه دونك نخصو حنا لي زابيتون الناس اللي ساكنين في لو بالي هما اللي كانوا ناسي الوغ مال انتيغون اون تروف لا بورت يعني حلات الباب بشويه يعني حلاتو غير بشويه يعني كتحل ما حلاتوش كامل اي رونتر دو ليكستيريور ودخلات من الخارج يعني انه انتيغون راه كانت على ليكستيريور يعني كانت خارجه sur la pointe de ses pieds يعني داخلة كتمشى على الأطراف ديال الأصابع ديالها سي سولية على ما وهز صندالته في يدها دونك هاد لا ديداسكالي شنو كتبين هاد لا ديداسكالي هاد لا ديداسكالي كتبين أن أنتيغون كاش أن سكري أنتيغون كاش أن سكري الطريقة باش داخلة يعني كتسلت داخلة كانت خارجة برا على القصر فهي كتبين أن أنتيغون كاش أن سكري دونك هنا غنبدا نعطيك لي تيتخ اللي تخدم بهم ألوغ مين تنقول لك لا دوزيام سين فشنو خاصك تعرف لانفورماسيون المهمة ولا غوماك امبورطونت اللي خاصك تعقل عليها هو انه في لا دوزيام سين كانت عندنا لا بروميير طونتاتيف لا بروميير طونتاتيف المحاولة الأولى لا بروميير طونتاتيف دونتيغون دونتيغي دونتيغون دونتيغي لو كادافر دو سون فخير دونتيغي لو كادافر دونتيغي le cadavre ou bien le corps de son frère. Le cadavre ou bien le corps de son frère. Donc, il y a une information. Donc, la didascalie montre qu'Antigone cache un secret. Que tu viens d'Antigone, il y a quelque chose qui est sérieux, il y a quelque chose qui est sérieux, il y a quelque chose qui est sérieux. Antigone cache un secret. Donc, je vais dire la deuxième scène. Donc, nous allons dire mot la scène, là, la sortie ou bien la promenade nocturne. Il y a un moment متأخر
من الليل او بيان غادي نسميو لو بروجي سكري دانتيغون يعني واحد لو بروجي اللي هو سكري شنو هاد لو بروجي هو لونتيرمون دو بولينيس دونك ان بروجي اللي هو سكري قامت بيه انتيغون ما بغات حتى شي حد يسرق الخبر متفقين Elle reste un instant immobile à écouter la nourrice surgir. فهي بقات لي مدة بقات فيكس يا immobile يعني ما كتحركش بقات كتسمع يعني كتشوف واش فايق شي حد ولا ما فايقش la nourrice surgir. هنا غتبان لها شكون la nourrice. دونك la nourrice غتخرج لها la nourrice. دونك la nourrice هي الحاضنة هي المربي ديال الانتيغون. تري بيان. Alors on commence. دونك هنا غيبدا هذيك لاكسيون. هنا غادي تبدا لاكسيون ديال ليستوار يعني لو ديالوغ. دونك هذيك نسميوها ديداسكالي. هذه شنو كنسميوها قلنا ديدا Dida Scali. Donc, Dida Scali. Très bien. Donc, elle dit que tu me dis Dida Scali. Donc, le dialogue, la nourrice, d'où vient-il? Donc, elle dit la première réplique de la nourrice. Min aïna et, yani, fin conti, min jaye. Antigone, de me promener nourrice. Donc, la première explication, la tata, Antigone, la nourrice, pour savoir, ou la bach de job, ha, alash nou kanti yé ket dire. L'extérieur, في l'extérieur, de me promener. يعني كنت كنتنزه على نوريس كنت كندور كنت كنتجول سي تي بو كان الامر رائع وديما خاصك تفهم معايا دير بالك بلي اونتيغون راه مشات ودفنات الاخ ديالي يعني ديما انت حاول تفهم هذاك لو سونس كاشي ديال لي فراز وبيان داك لو سونس فيغيري هادشي اللي صعيب في اونتيغون يعني ما تفهمش الترجمه حرفيه مي نو خاصك تفهم المعنى ديال لا فراز يعني هي تقدر تقول واحد الجمله ولكن كتقصد بها معنى اخر دونك هذيك كنسمعوا داك لو سونس كاشي C'était beau, كان ذلك جميلا. Tout était gris. يعني كان كل شيء رمادي. Maintenant, tu ne peux pas savoir. Tout est déjà rose, jaune, vert. C'est devenu une carte postale. Alors, كنت نزه يعني كنت كندور انوريس. C'était beau, كان ذلك الامر رائع. انا كنت غير كندور. كان كل شيء رمادي. Maintenant, tu ne peux pas savoir. كل شيء كان دي rose, jaune, vert. Normalement, هذه راه باينه énumération. Donc, هنا عندنا énumération. C'est devenu une carte postale. كيفاش ولا دابا ولا une carte postale. فهنا شنو شبهت لينا؟ شبهت لينا عندك لو موند. يعني هذاك لو موند اللي كتهضر عليه اونتيغون انه ولا كوم une carte postale كانه بطاقه بريديه. فهذه شنو غنقولوا ليها؟ اناكرونيزم. دونك الا قال لك في ليكزام الاناكرونيزم اللي كاين في لا بروميير ريبليك ديال اونتيغون هي كارت بوستال. دونك قلنا لي اناكرونيزم هما اللي كيسيتيو ليستواغ دون اون ايبوك اللي هو بلي مودرن. ياك؟ واحد ليبوك اللي هو بلي مودرن يعني بور مودرنيزي ليستوار الوغ قالت ليها راه خاصك تفيقي بكري il te faut te lever plus tôt nourris خاصك تفيقي بكري si tu veux voir il est vrai que tu fais un monde sans couleur واحد العالم بدون الوان elle va passer و تما تغادى يعني باغا تطلع الغرفه ديالها فهذه هي لا بونتي سولون انتيغون ها هذه هي لا بونتي سولون انتيغون انه يكون لا بونتي هو انه ان موند سان كولور ويكون كلشي رمادي يعني هكذا كتشوف انتيغون لا بونتي تري بيان Donc, hadith, nous allons dire l'anachronisme et en même temps, nous allons dire figure de style liée métaphore. Alors, la métaphore, parce que nous avons vu ici, c'est que nous avons vu ce monde comme une carte postale. Vous savez? Alors, la réponse de la nourrice, je me lève quand il fait encore noir. Anna, quand je me lève quand il fait encore noir, je vais à ta chambre, je vais à ta chambre pour voir si tu n'étais pas découverte. Je vais te dire que tu es un mariage, tu es un mariage en dormant. Et je ne te trouve plus dans ton lit. Ou mal qu'est-ce que je fais le flash dialogue ou le serre dialogue. Hena chauffe ma la réponse de l'antigone. Tchera mohim li shangoulek. Le jardin dormait encore. Donc c'est une figure de style. Le jardin. Kanat l'hadeqa. Mazel na'ima. Yani jardin kan mazel na'as. Je l'ai surpris. Had lek tarja ala le jardin. Chno dir tfajtou. Hein? Donc hadi chno ngoulou la personnification. حيت عطينا صفة إنسانية personnification je l'ai surpris فاجئت نوريس je l'ai vu sans qu'il s'en doute فأنا شفتو sans qu'il s'en doute يعني شفتو sans qu'il s'en doute c'est bon un jardin qui ne pense pas encore aux hommes c'est bon un jardin يعني راه ما أروع هذاك الجاردان الحديقة اللي ما كتفكرش بعد في لي زون في الرجال يعني أنا نطليها بالليل ما كاين فوق ما كيتمشى فوق حتى شي واحد متفقين يعني انا شفتو على شك منه متفقين الوغ لا نوريس تي اي سورتي جي ايتي على بورت دي فون تو لافي ليسي اونتروفايي راكي خرجتي انا راني كنت في الباب شفت الباب دخلاني راكي خليتيه اونتروفايي اونتروفايي يعني كيف كنقولوا في واحد الشق مازال مفتوح متفقين اونتروفايومون اونتروفايومون دونك هنا لاحظ معايا لا نوريس
كطرح دي كيسيون على انتيغون تقول ليها دو فيانتي انتيغون شنو كتقول ليها لاحظ معايا لي ريبونس مانتينون tu ne peux pas savoir كلشي كان روز جون فير il faut te lever plus tôt si tu veux voir un monde sans couleur هنا كتقول ليها نط تمشي تقلب في السرير ديالك ما لقيتكش كتقول لها le jardin dormait encore je l'ai surpris هنا اش غتقول لها تي سورتي راكي خرجتي ومشيت طليت لقيت الباب باقي مازال محلول شويه اش غتقول لها انتيغون دون لي شون في الحقول سي توت مويه كان كلشي فازك كان كلشي سارد اي سولا اتوندي تو اتوندي كان كيتسنان جو فيزي ان بروي انورم توت سول سور لا روت دونك هنا رد معايا البال هنا خاصنا نفهموا داك لو سونس فيغيري ديال لي فراز الوغ جو فيزي ان بروي انورم توت سول سور لا روت فانا درت وقمت بواحد ضجة هائلة لوحدي سيو لاغوت في الطرقات في لاغوت يعني شنو هي الضجة اللي قامت بها أنتيغون هي لونتيرمون دو بوليميس دونك ديما نفهم معايا لو سونس فيغيري ديال لي فراز ففي الحقول كان كان كلشي فاز يعني كان كيتسناني اي سولا اتوندي جو فيزي ان بروي ودرت واحد الضجة توت سول سيو لاغوت يعني فوق الطرقات اي جيتي جيني باسكو je savais bien que ce n'était pas moi qu'on attendait et j'étais gêné gêné يعني كنت مخلوعه كنت مضطربه باسكو je savais bien حيت كنت عارفه باللي راه ماشي انا اللي كانوا كيتسناوني تفقين alors j'ai enlevé mes sandales يعني دونك حيت هذيك لي سولي ديال حيداتهم et je me suis glissé dans la campagne sans qu'elle s'en aperçoive ومشيت وتسلقت في لا كومبان يعني في ديك الحقول وفي هذيك الباديه سان كيل سون ابيرسواف بلا ما يلاحظني دونك هنا كنهضروا على لا كومبان هذه ممكن نقول لها بيرسونيفيكاسيون الوغ فهنا لاحظ معايا غنهضروا على واحد لو ديالوغ مهم في ليكزامان كيتحط هاد لا كيسيون كتحط بزاف في ليكزامان الوغ لا نوريس كانت كطرح دي كيسيون على من على انتيغون بور سافوار شنو كانت هي سو كيل فيزي en dehors du palais ni شنو كانت كدير برا على القصر مي انتيغون شنو كانت كتجاوبها كتقول لها بلي لو جاردان دورمي انكور بلي لا ناتور راه بيل هكذا يعني شنو كتلاحظوا بلي كانه لي بيرسوناج ما كيسمعوش لبعضياتهم يعني شي كيشرق وشي كيغرب وهنا غنعطيكم واحد لانفورماسيون مهمه خاصكم تعقلوا عليها وما تنساوش ما يسمى بان ديالوغ دو سورد هذا كنسميوه ان ديالوغ de sourde يعني واحد الحوار اللي هو اصم ان ديالوغ دو سورد متفقين يعني انه ما معنى ان ديالوغ دو سورد الوغ مين تنقول لك ان ديالوغ دو سورد لي بيرسوناج ne prennent pas vraiment en compte les paroles de l'autre pour répondre comme si chacun n'entendait pas l'autre بحال واحد ما كيسمع الاخر دونك هذه هي لا ديفينيسيون ديال غيقول لك في ليكزامان comment peut-on appeler ce dialogue شنو نقدروا نسميو هذا لو ديالوغ فلا نوريز كانت كطرح دي كيسيون على انتيغون باش تعرف شنو كانت كدير هي على الاكستيريور منين جيتي فين كنتي شنو كنتي كديري انتيغون واش كانت كتجاوب على دوك لي كيسيون لا بحال حوار اصلا بحال ما كتسمعش هذوك لي كيسيون يعني بحال تنقولوا شي كيشرق وشي كيغرب هذا كنسميوه ان ديالوغ دو سورد دونك عقل في لي بروميير ريبليك ما بين لي بيرسوناج غيكون داير بيناتهم ان ديالوغ دو سورد الوغ هنا ابري غتقول لها لا نوريز il va falloir te laver les pieds avant de te remettre au lit كي تلعبي في لا كومبان دونك راه خاصك تغسلي تي بي يعني تغسلي الارجل ديالك قبل ما تمشي للسرير ديالك هنا اش غتقول لها انتيغون je ne me recoucherai pas ce matin انا اصلا لن انام ما نعس مجددا هذا الصباح ما عنديش رغبه ان نرجع للناس متفقين très bien alors la nourrice à 4h il n'était pas 4h donc elle a de l'information مهمه بزاف à 4h à 4h il n'était pas 4h donc هنا راه ممكن نقولوا لها دي ريبيتيسيون ديال 4h donc هذا سي ان انديس تمبوريل هو اللي كيبين ان انتيغون انت دارت لا بروميير تونتاتيف donc la première tentative كانت à 4h دي ماتان مع الربعه الصباح حتى الربعه كانت باقا ما ضرباتش ديك الساعه je me lève pour voir si elle n'était pas découverte donc علاش ناضت لا nourrice pour voir si Antigon n'était pas découverte Je trouve son lit froid et personne dedans. Quand c'est bien là, bête, on m'a qu'il fait had. Antigone, tu crois que si on se levait comme ça tous les matins, ce serait tous les matins en si beau nourrice d'être la première fille d'or? Fais des questions. Je n'ai pas la nourrice.
قالت لها واش كظن يا نوريس باللي الا كنا كنفيقوا كل صباح هكذا واش لي ماتان كاملين يعني انتيغون راها اوغوز انتيغون راها اوغوز في هذه اللحظه انا علاش مشات ودارت لا بروميير طونطاتيف واش كظن انه كاع الصباح الا فقناهم هكذا غادي كلهم غادي يكونوا بهذه الجماليه دتر انني نكون انا اول دريه غادي تخرج دور اول دريه غدير يعني او لا بروميير في دور يعني اول وحده غادي دير لا بروميير طونطاتيف لا نوريس شوف كتجاوبها ثاني باقا داك لو ديالوغ دو سو لا نوريس سيتي لا نوي اي تي دو مي فير كروير كو تي اي تي تو بروموني مونتوز دو فيان تي دونك شنو قالت لا نوريس الانتيغون انها مونتوز كيفيبا لا نوي الليل وكتبغى تقنعيني انك تقول لي راكي انت كتنزهي مونتوز كدابه دو فيانتي دونك رجعنا لو بوين دو ديبار رجعنا لو بوين دو ديبار دونك هنا غيكمل عندنا هذاك لو ديالوغ دو سو يعني فين كنتي انتيغون ا ان اترانج سورير دونك هاد لا ديداسكالي اللي غادي نشوفهم كاملين اللي جايين هاد لي ديداسكالي هما اللي كيبينوا لينا هذاك الكاركتير انيغماتيك ديال انتيغون ما معنى انيغماتيك يعني انتيغون هي واحد البيرسوناج اللي هو مبهم غامض انيغماتيك يعني ما تقدرش تفهمو انيغماتيك متفقين يعني واحد بيرسوناج اللي هو كونتراديكتوار واحد بيرسوناج اللي هو كونتراديكتوار انيغماتيك يعني هاد لي ديداسكالي انها ابتسمات ليها في وجهها واحد الابتسامه اللي هي غريبه ما كتعرفها واش كتبتسم ولا واش حزينه يعني انها انيغماتيك قال لي هذا هو لو كاركتير انيغماتيك ديال انتيغون سي فري ايها لا نوريس عندك الحق سيتي انكور لا نوي كان مازال ليل Et il n'y avait que moi dans toute la campagne à penser que c'était le matin. Ça fait donc là, je n'aurais de goût Antigone la nourrice, c'est vrai. Et il y a un déclin. C'était encore la nuit. Alors qu'elle me zèle l'île. Ou le kim, il n'y avait que moi dans toute la campagne à penser que c'était le matin. Donc là, je vais vous dire la phrase. Un déclin de l'essence. Et il y a la nourrice. Bessah. Qu'elle me zèle l'île. Même là, qu'elle me zèle l'île. Fait l'île. كترمز لينا لاش كترمز لينا كترمز لينا لو بوفوار السلطه ديال الكريون الليل يعني الظلمه متفقين ايه كان مازال الظلمه لكن كنت انا الوحيده في لا كومبان في الباديه اللي فكرت على انه اللي بالي على انه هذاك راه الصباح هذا راه الصباح يعني الصباح اش يعني انه شنو مين تنقول لك لو بوفوار كنهضروا على لو بوفوار دو كريون كنهضروا على هذيك الظلم ديال الكريون لانه خلى خوها تماكم ودفنوا ما والو ا بونسي كو سيتي لو ماتان فهنا كنهضروا على لو ديفوار انا الوحيده اللي فكرت انه هذا راه هو لو ماتان يعني هنا كنهضروا على لو ديفوار كنهضروا على الواجب كنهضروا على لا جوستيس على العداله ان راه هي الوحيده اللي حققت العداله دونك هذا هو اجمل صباح بالنسبه لي انا هنا كنهضروا على لا جوستيس على الظلم سي ميرفيو عجيب نوريس جيكري او جور لا بروميير اوجوردي صافقين تري بيان La nourrice, fais la foule, je la connais la chanson. J'étais fille avant toi, et pas commode non plus, mais dure tête comme toi, non. D'où viens-tu, mauvaise? Donc, je n'ai pas de l'air, oui, la gâte l'air menteuse, je n'ai pas de l'air mauvaise. Alors, la nourrice, fais la foule, et y'a hamqain, hamqain, rodine hamqa, je la connais la chanson. Ana arfa dik l'ornier, donc, ana hadith aussi une métaphore. ماشي اغنيه زعما بغا انا عارفه هذاك لو جيست اللي كديروا نتوما البنات الفعيل اللي كديروا البنات انا عارفه هذيك الاغنيه جي تي في افون توا كنت دري قبل منك اي با كوموند نون بلي وماشي ساهله زعما حتى انا ما كنت بخبيزي راه ما كنتش ساهله بلا ما اكون سهله الميراث مي دير تيت كوم توا نون دير تيت ولكن واحد راسها قاصح بحالك انت لا انا ما كنتش هكذا دير تيت دونك هنا هو لو كاركتير اللي غناخذو على انتيغون انها تيتي عنيدة أو لا أنتيتي دونك عقل على هاد لي زادجيكتيف أو لا أنتيتي أنا ما كنتش هكذا أيه ما كنتش سهلة ولكن ما كانش راسي قاصح دو فيانتي فين كنتي موفيزي هاد السيئة دونك هنا بعين البال شنو غادي يطرا هنا غندخلو في واحد لابارتي جديدة وفي واحد واحد البرانسيب جديد غادي نعطيه لكم أبخي أنتيغون سودان غراف شوية غادي تبدا تهضر معايا بجدية غراف نو با موفيز لا لأنه انتيغون ما تقبلاتش لا نوريس انها تقول لها موفيز انت راكي سيئه لا انا ماشي سيئه نو با موفيز متفقين انتيغون سودان غراف هنا لاحظ معايا سودان غراف يعني انه انتيغون دابا هنا بدات كتهضر بواحد الجديه يعني انها كتبان انها فورت ولكن في البدايه كيفاش كانت كتهضر مع لا نوريس شنو لو كاركتير اللي غادي ناخذو على انتيغون انا كنت كنتسلق في لا كومبان وكلشي كان جميل وهذه يعني انه انتيغون
هنا كيفاش كتبان لينا ان انفونتان قال لي انفونتان ما معنى انفونتان سيفيانيه طفوليه بقى صغيره دابا هذه هي انتيغون انتيغون هي واحد البيرسوناج اللي هو كونتراديكتوار قال لي كونتراديكتوار كونتراديكتوار يعني بارفوا كتهضر لينا كتكون انها انفونتان يعني سيفيانيه بارفوا كتبان لينا انها كوراجوز يعني شجاعه وكتهضر بواحد الشجاعه اكسيتيرا يعني مره كتكون انفونتان مع لا نوريس بارفوا كتبان لنا انها كوراجوز كتبان لنا تيتي اون تيتي عنيده اكسيتيرا متفقين مزيان الوغ تبع معايا دونك هنا لا نوريس شنو غادي تقول لها هنا فين غندخل لواحد لابارتي جديده دونك من هنا واحد لابارتي لا نوريس تي افي ان رونديفو وين دي نو بوتيتر كان عندك رونديفو ياك يعني كان عندك لقاء يان اليس كذلك دي نو قولي لي لا ربما قولي لا كتبي عليا حتى هادي قولي لا انتيغون دوسمون وي جافي ان رونديفو اه كان عندي ان رونديفو لا نوريس تي ان اموغو واش عندك شي عاشق انتيغون اترانجمون ابري ان سيلونس هادو تا هما لي كيكاشيو داك الكاركتير لي كيبينو داك الكاركتير انيغماتيك ديال انتيغون بقات صامته شويه غتقول ليها وي نوريس وي لو بوفر جي ان اموغو ايها لا نوريس ايها المسكين المسكين راني عندي واحد العاشق فهنا تبع معايا مزيان هنا كاين بزاف ديال الامور مهمه غادي نقولها لك لا نوريس بونس كو انتيغون ا ان اموغو لا نوريس بونس كو انتيغون ا ان اموغو انتيغون شنو كدير كتكونفيرمي ليها هذيك لي بوتيز الفرضيه اللي قالتها لها لا نوريس كتقول لها وي نوريس وي لو بوفر عندي ان اموغو عندي عاشق تي ان اموغو وي عندي ان اموغو هذا شنو كنس دونك هنا نصايب واحد لو طابلو بور مي كومبرون الوغ بالنسبه لانتيغون وبالنسبه لا نوريس الوغ بالنسبه لا نوريس كتظن انه انتيغون عندها ان اموغو بونس كو انتيغون عندها ان اموغو او بيان ان امو يعني واحد العاشق ان اكس فيونسي مثلا ولا شي حاجه المهم انتيغون شنو كتقول لها وي لو بوفر هنا لا كيسيون اللي غيقول لك في ليكزامان شكون هو هذا لو بوف شكون هو هذا المسكين شكون هو هذا لاموغو ديال انتيغون اللي خرجات على قبله هو بولينيس هو بولينيس دونك لاموغو دابري انتيغون راه هو بولينيس ودابري لا نوريس انها خرجات تشوف ان لاموغو او بيان ان امو فهذا شنو كنسميوه هذا هو اللبس اللي غيبقى طاري ما بين انتيغون وما بين لا نوريس بحكم انه انتيغون راه باقا صغيره باقا جون ولا نوريس راه اجي يعني غيوقع بيناتهم واحد اللبس واحد سوء الفهم شنو كنسميو هذا ضروري غتلقاه في ليكزام قال لي نكتبو لك هنا وما تنساش لو كي بروكو هذا كيتسمى لو كي بروكو اونتر لي بيرسوناج دونك لو كي بروكو قال لا ديفينيسيون ديالو سي ان مالونتوندي اونتر لي بيرسوناج سي ان مالونتوندي اونتر لي بيرسوناج لا نوريس بونس كو انتيغون اي سورتي بو فوار ان اموغو اي انتيغون كانت كتكونفيرمي لا ليبوتيز وكتقول لها وي راني خرجت باش نشوف ان اموغو ولكن هاد لاموغو دابري انتيغون راه هو بولينيس اللي خرجات كان كيتسناها مسكين بسببه هو بان لها هاد الصباح راه جميل بسببه هي اوغوز هاد الصباح متفقين دونك تبع معايا هاد لو كي بروكو غيبقى غادي بيناتهم دونك هنا فين كيبان هذاك لو كي بروكو هنا نشوفوا لا رياكسيون ديال لا نوريس تبع معايا دابا لا نوريس اكلات غتنفجر عليها éclate la nourrice éclate de se rouge elle a ah c'est des jolies c'est des propres toi la fille d'un roi d'ailleurs il a de la figure de self l'examen que tu lui as ah ayeh bien bien tu vois que là c'est des propres ayeh ayeh toi la fille d'un roi donc je nous rangoule là dit l'antiphrase mais la l'antiphrase c'est le fait de dire le contraire de ce qu'on pense quand on l'axe ma au fakir يعني احنا كليكتور غير فهمنا العكس ايه مزيان انت بنت مالك وخارجه كديري هاد كديري مثل هاد التصرفات هي تبارك الله عليك اه كملي بحال هكا سي دي جولي نقاء هادشي بروبر مزيان تبارك الله دوني فو دي مال دوني فو دي مال بور لي زيلفي هاد اللي كترجع على انتيغون ولا اسمان دوني فو دي مال يعني وتكب ديتي العناء وربيهم تيا وتعذبي عليهم تيا باش تربيهم ايل سون توت لي ميم كلهم بحال ايل سون توت يعني انتيغون واسمان جوجهم بحال بحال لي ميم هادي كومباريزون اي سون توت لي ميم تي نيتي بورتون با كوم لي زوت انت زعما ماشي بحالك بحال كاع الدريات طوا انت اتاتشي في توجور ديفون لا غلاس اتاتشي في يعني انه الانسان اللي كيبقى
طاتيفه يوقف واحد المده كبيره قدام لا غلاس اللي هي المرايه يعني ميغوار. طاتيفي هو الانسان اللي كيبقى يلبس بذوق افيك جو يعني كيلبس بذوق تي زعما ماشي بحالك بحال لي زوت بحال كوم لي زوت في دونك هادي كومباريزون. طاتيفي دوفون لا بورت اتو ميتر دي روج او ليفر انك ديري روج او ليفر دونك شنو غنقولوا لهاد روج او ليفر سي ان اناكرونيزم قال لي هذا سي ان اناكرونيزم دونك نورمالمون شنو كنسميو هادي كامله شنو غادي تسمى هادي كتسمى تيغاد هادي كامله شنو كتسمى تيغاد لونغ ريبليك ملي كتكون عندنا لونغ ريبليك كتسمى تيغاد دونك الا قال لك غولوفي دون لا تيغاد دو لا نوريس ان اناكرونيزم غتقول لي روج او ليفر متفقين انت ما كديريش العكر ا شيرشي ا سكون تو روماك ما كتحاوليش تقلبي على انك تيري انتباه تخلي بنادم يبقى يشوفك ديري الملاحظه زعما تكون واحد الحس ديال الملاحظه دونك هادي شنو غنقولوا لهاد لا فراز كامله فيها اني ميراسيون تفقين دونك من هنا تي نيتي با بورتون كوم لي زوت توا ا تو ميتر ا شيرشي سكون تو روماك دونك هادي اني ميراسيون كومبيان دو فوا جي مي سويدي دابا ديال لوريز نفعلات شحال من مره قلت مع نفسي مون ديو يا ربي يا الهي سيت بيتيت لي اون تيغون هاد الدريه مسكينه راه اني با اسي كوكيت يعني افون لانسيدون راه اونتيغون كانت بالنسبه لانوريس اني با اسي كوكيت يعني ما زويناش يعني ما على قد الحال مسكينه هاد الدريه توجور افيك لا ميم روب ديما لابسه ميم روب نفس لا روب مال بيني ديما هي مشاكه لي غارسون نيفرون كيسمان لي غارسون الوليدات كيبقاو يشوفوا الشباب كيبقاو يشوفوا غير في اسمان افيك سي بوكليت اللي كيديروا في الشعر اي سي ريبون et il me la laisseront sur les bras ou كتجذبهم زعما ou كتخلي لهم sur les bras يعني كتجذبهم غير اسمان و انتيغون ما كيشوفوش فيها متفقين اي بيان tu vois tu étais comme ta sœur comparaison انت دابا كتشوفي وليتي بحالك بحال اختك et pire encore et pire encore انت دابا راه وليتي بحالك بحال اختك et pire encore واسوء منها الا كانت اختك مثلا ملي كتبغي مثلا تخرج ترندف وتكون عندها ان رونديفو راه كانت مثلا كتخرج معاك تخرج بالصباح نتي دابا معاش خارجه بالليل اي بير انكور اسوء منا هيبوكريت منافقه كيس قولي لي شكون هو هذا شكون كيسون اوراتوار ان فويو يعني واحد ولد الزنقه ان بوتيت اليس كذلك ان غارسون كو تي نو بو با دير على تا فامي اللي ما قدرتيش واحد الشاب اللي ما قدرتيش تقولي على العائله ديالك فوالا سي لوي كو جيم راه هذا هو اللي كنبغي جو في لي بوزي باغي نتزوج بيه سي سا ان سي سا ريبون دونك فونفارون جاوبني يا هاد اورغيوز متكبره متعاليه هنا تبع معايا باقي داك لو كي بروكو لو كي بروكو هو سوء الفهم داك لو مال اونتوندي اونتر لا نوريس اي انتيغون هنا انتيغون ا انكور ان سورير امبيرسيبتيبل دونك هذيك نسميوها دي داسكالي دونك انتيغون بواحد الابتسامه اللي هي علاش قلت لكم ان انتيغون واحد لو بيرسوناج اللي هو كونتراديكتوار فاش غتقول لها وي نوري صافي ما خسرتش عليها والو دونك بواحد الابتسامه اللي كانت امبيرسيبتيبل يعني ما كتبانش غير ملاحظه متفقين تري بيان الو هنا لا نويت نو اي ال دي وي وكتقولي اه ما حشمتيش ميزيري كود رحمني يا الهي جولي توت غامين هادي انتيغون جولي توت غامين انا راه شديتها ربيتها ملي كانت صغيره جي برومي ا سا بوفر مير اللي هي جوكاس وعدت الام ديالها جوكاس كو جون فيغي اون اونيت فيب اللي غندير منها واحد الدري نخرج منها واحد الدري شريفه نقيه عفيفه طاهره اي فوالا وها نتوما كتشوفوا مي سا نو فا با سو باسي كوم سا ولكن مالوغوزمون الامور ما مشاتش كيف ما بغيت انا ما بتيتش جو ني سوي كو تا نوريس بنيتي انا سوا الحاضنه ديالك اي تي مي تريت كوم اون فيي بيت سي اون كومباريزون كتعامليني بحال واحد المراه اللي هي عجوز بالهاء يعني بغبيه شارفه بون اه انا ماشي الام ديالك بصح عاملني كيف ما بغيتي مي طون اونكل كريون سورا جو تو لو برومي ولكن الخال ديالك طون اونكل ريبيتيسيون كريون سورا غادي يعرف جو تو لو برومي تبع معايا شنو غادي يوقع هنا اونتيغون سودان ان بو لاس يعني بواحد الطيبوبه وي نوريس مون اونكل كريون سورا ليس موا مانتنون شنو غادي تقول لها وي نوريس مون اونكل كريون سورا ليس موا مانتنون شنو كيبان لكم في هاد لي دو ريبليك حتى هنا عندنا هذاك اللي سميناه لو كي بروكو سوء الفهم بين لي بيرسوناج دابا دابري لا نوريز شنو قالت لها قالت لها الخال ديالك اه غادي يعرف اشنو غادي يعرف غادي يعرف باللي راكي خارجه ا 4 دي ماتان بو لا حيت عندك ان رونديفو بور فوار ان اموغو وبالنسبه لانتيغون قالت لها تايا قالت لها اه راه بصح عندك الحق لا نوريز راه غادي يعرف اشنو غادي يعرف غادي يعرف باللي زعما راه دارت لا بروميير طونطاتيف غادي يعرفها ابري ملي غيجي عنده لو غارد يعني حتى هنا كاين داك اللبس ديال لو كي بروكو ما بين لي بيرسوناج
La nourrice, et tu verras ce qu'il dira quand il apprendra que tu te lèves la nuit. Ou d'abord, tu vas te dire que tu vas te dire que tu vas te dire que Et aimant, d'abord, tu l'as aimant. Et ton fiancé ou aimant, ou le khatib dielk, car elle est fiancée. Il y a m'khtoba. Normalement, Antigone est la fiancée d'aimant. Elle est fiancée, donc elle a une répétition. Et à 4 heures du matin, elle quitte son lit pour aller courir avec un autre. M'khtoba, m'arba t'svah, m'aïda m'el flash dielk, parce que tu te dis que Et ça vous répond qu'on la laisse. Hein? Ou que tu dis que tu dis que tu dis que laisse-moi maintenant, khalini alik d'abord. Que tu dis que tu khalini alik. Ça voudrait qu'on ne dise rien. Que tu dis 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 que tu sais ce que je devrais faire. Ou tu sais ce que je devrais faire. Question oratoire. Te battre comme lorsque tu étais petite. Khasni darbak. Kifma, quand tu darbak, ni quand tu es grand. Alors, on a Antigone. Nounou, tu ne devrais pas trop crier, tu ne devrais pas être trop méchante ce matin. Nounou. Donc, nounou, on a la nourrice, le langage enfantin, qui est le cas. Nounou, tu ne devrais pas être trop méchante ce matin. الطريقه باش كتقول لي على نوريس يعني كتحاسب فيها و تقول اصلا دايره شي حاجه اللي هي ما قاداش عليها يعني هي خايفه منك خيو لا نوريس با كريي من غوتش لك جو ندوا با كريي بار دو سي لو مارشي من غوتش لك من الاعالي سمعوني كاع الناس من غوتش لك موا كي يافي برومي ا تا مير انا اللي وعدت الام ديالك كيس كيل مي ديغي شنو غادي تقول لي سي ال تي لا كون كانت دابا هي دابا في الحياه شنو كانت غتقول لي Normalement, tu l'as encore d'abord entre deux guillemets, puis elle a toujours cas. Ça t'a brûlé, j'ai cassé les gâteaux. Vieille bête, il y a de la joue, elle veut le faire. Oui, vieille bête. Donc, il y a une répétition. Qui n'a pas si me la garde pire, les maqadras, tu as fait le bintu, tu as l'an qu'il y a au tahira. Toujours à crier. Dis-moi, il y a quatre sœurs. Toujours à crier. À faire le chien de garde. Dis-moi, il y a des affaires de quelqu'un de l'hérasse. Donc, là, يعني شبهت راسها بكلب ديال الحراسه فهادي غنقولوا لها ميتافور دونك هنا عندنا ميتافور متفقين كلب الحراسه يعني لا نوريس ديما هي دايره فيها كلب الحراسه الوغ تورني اوتور افيك دي ليناج بور كيل نو برين با فوا ديما هي تابعاهم وكتعطاهم هذوك اللباس ديال الصوف باش ما زعما ما يبردوا ما والو ما يمرضوش او بيان ديما هي باركه كتعطي فيهم الحليب الحليب بور لي روند اولا داك الشراب ديال البيض بور لي روند فورت باش يقويهم هذه هي هادشي الدور اللي كديو لا نوريس مي ا 4 اور دي ماتان ولكن مع 4 ديال الصباح تيدور نورمالمون هذه هنا راه بها باينه فيها انيميغاسيون ياك دونك هنا عندنا انيميغاسيون ولكن مع 4 الصباح تيدور ناعسه في اي بيت عجوزه بالهاء غبيه تيدور ناعسه دونك هنا عندنا ريبيتيسيون توا كي نو بو با فيرمي لو انت اللي ما خاصكيش كاع تسدي عينيك اي تي لي ليس فيلي مخليهم خارجين marmante, réveille. Et quand tu arrives, on est dit, chauffé, le lit est froid. Tu vois, le flash est vert. Voilà ce qu'elle me dira ta mère. Elle te dira de gouler l'homme dialecte là-haut, fil là-haut, le fog, au-delà, au-delà, il y a dal akhira. Quand j'y monterai, il a sa tchanda, il y a une radine mouch. Et moi, j'aurai honte. Ou un radine koun khajoula, radine hachem. Honte, honte. Donc, on a une répétition. Honte à en mourir. غنكون الحشمانه لدرجه انه الموت سي جو نيتي با ديجا مورت الا ما كنتش ديك الساعه راني ميته اي جو نو بوغي كو بيسي لا تيت اي ريبوند في ديك اللحظه كنت غادي سوا انني نحضر راسي ونجوبها مدام جوكاس سي فري مدام جوكاس سي فري ايه عندك الحق انتيغون نو نوريس نو نوريس نو بلور بلي ما تبكيش تي بوغا روغاردي مامون بيان اون فاس راك تقدري تشوفي في الام ديالي اون فاس Quand tu iras la retrouver, mi radet msi tchoufa, mi radet mouti, et elle te dira ou radet goulek, bonjour nounou, merci pour la puissante Antigone, tu as bien pris soin d'elle. Salam nounou, merci, chokram bzaf, la Antigone, raki, et tani tibé abzian, elle sait pourquoi je suis sorti ce matin. La nourrice, ma ketfhemch, la nourrice ne saisit pas le sens caché. Les répliques de l'Antigone. Rahi aarf علاش انا خرجت الصباح. جوكاست عارف علاش انا خرجت الصباح. Pour enterrer mon frère Polynice. La nourrice, tu n'as pas d'amoureux?
باقا لا كيسون غادا، باقي داك لو كيبروكو اونت لي بيرسوناج. تي نا با دامور، واش ما عندكش عاشق؟ نو نو نو. اه تي تو مانك دو موا، انت يا كتستهزئي بيا. تي فوا جو سوي ترو في، كتشوفيني انت كتشوفيني انا راني كبيره في السن. تي ايتي ما بريفيري، انت زعما كنتي هي المفضله عندي. مالغري طون سال كاركتير، على الرغم من الكاركتير ديالك اللي مسخ، تا سور ايتي بلي دوس، والاخت ديالك كانت اكثر لطافه. Mais je croyais que c'était toi qui m'aimais. Si tu m'aimes, si tu m'aimais, tu m'auras dit la vérité. Pourquoi ton lit était-il froid quand je suis venu te border? Alors, ne pleure plus, s'il te plaît, nounou. Elle l'embrasse. Donc, elle l'embrasse. Ne pleure plus. Moi, je me kiche. Nounou, moi, je me kiche. Donc, il y a qui se sert Antigone. Parfois, qui se sert forte. Ou il y a qui se sert enfantin. Donc, le caractère, il y a une sévienne. Moi, je me kiche à nounou. Allons, ma vieille bonne pomme rouge. Donc, elle dit bien la métaphore. Elle dit, bêta. Moi, je me kiche. Yalla, monsieur. Yalla, monsieur. Yalla, monsieur. Yalla, monsieur. Yalla, monsieur. Tu sais, quand je te frottais pour que tu brilles, petit, يعني faible هكذا، يعني كيما بزاف لي سينونيم. ما فيي بون تو تريدي، يا التفاحه ديالي اللي كلها تجاعيد. دونك شبهتها كانها تفاحه كلها فيها ضربات زعما تجاعيد في الوجه ديالها. دونك هنا ميتافور. نو ليس با كولي تي لارم دون توت لي بيتيت ريغول، ما تخليش دموعك يطيحوا على قبل هاد الاشياء اللي هما تافهه. بور دي بيتيز، اشياء اللي هما بسيطه، كوم سولا بور يان، يعني شي حوايج اللي هما بساط. انا جو سوي بير، انا راني نقيه طاهره. Je n'ai pas d'autres amoureux qu'Aimon. Ma عندي حتى شي عشاق اخر من غير ايمون اللي هو مون فيونسي. Je te le jure, كنحلف لك. Je peux même te jurer. لبغيتيني كاع نحلف لك si tu veux que je n'aurai jamais d'autres amoureux باللي عمرهم غادي يكونوا عندي d'autres amoureux. Amoureux عشاق. Garde tes larmes. تبع معايا هاد لا فراز مهمه. Garde tes larmes. Garde tes larmes. Anaphore ou bien répétition. Garde tes larmes. Tu en auras peut-être besoin encore. L'achti, qu'est-ce que nous gâte là? Aïe, خليك خيوم راه غادي يعرف. من بعد شنو قالت لها؟ قالت لها راه الام ديالي جو كاسر، عارف علاش خرجت هاد الصباح. دابا شنو كتقول لها؟ غير احتفظي بالدموع ديالك. راه تي اون اورا بوتيتر بوزوان انكور، ربما غادي تحتاجيهم من بعد. فهنا لا نوريس ما فهمتش هذوك كيف كنقولوا داك لو سونس كاشي في لي ريبليك اللي كانت كتقول لها اونتيغون. غتحتاجيهم من بعد. امتى غتحتاجهم؟ ملي غادي نموت زعما، متفقين؟ نونو غير خليهم، غادي تحتاجيهم من بعد. دونك هنا راه عندنا ديك لا طوناليتي باتيتيك، وعندنا تا دونك هنا راه عندنا باتيتيك باردون. دونك هنا عندنا باتيتيك لا طوناليتي باتيتيك، لانه عندنا لي سونتيمون. ممكن نقولوا حتى ليريك حيت كاين فيها لي سونتيمون. مي هنا في هاد لا فراز لا طوناليتي اللي عندنا لا طوناليتي تراجيك، حيت فيها لا مور، يعني ان ملي غادي نموت راه غادي نحتاجهم. وعندنا فيها حتى لا فاتاليتي، لانه اونتيغون نو بو با ايشابي ا لا مور. تري بيان. كون تي بلور كوم سولا، ملي كتبكي بهذه الطريقه، جو ريدوفيان بوتيت، كنرجع انا دريه صغيره. هذه حتى هي هاد لا فراز مهمه. ملي كتشوفك كتبكي حدايا بهذه الطريقه، انا كنولي صغيره قدامك. شنو قلنا قبيله؟ اونفونتان، كتكون سيبياني قدام اونفونتان. Et il ne faut pas que je sois petite ce matin. Entre Ismaël. Alors, je vais entre Ismaël et Nabil en place 3. Alors, ou Anna, je vais te dire que je suis très heureux de ce soir. Il y a un peu de passage. Normalement, il y a un peu de passage. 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 Il y a un peu de ما تبكيش حدايا. علاش؟ لانه ملي كدير تبكي كيفاش كنولي فابل، كنولي فراجيل، كيولي في داك لو كاركتير اونفونتان. دونك اونتيغون من الناس كانت كتستمد القوه ديالها من لا لويس. تري بيان. فوالا، غادي نعطيكم واحد لا كيسيون
pour mieux comprendre et mieux raconter l'histoire. Alors, la première question, c'est la question bien. À quelle heure la nourrice est-elle allée à la chambre d'Antigone? À quelle heure? C'est à 4 heures du matin. Très bien. Alors, quelle information la didascalie, atatna là le lieu, atatna là l'espace, le lieu, l'espace, où est le temps? بالنسبة للتوم راه دوينا على لوب يعني الوب مع الفجر. بالنسبة للاسباس بطبيعة الحال الاسباس اللي كان عندنا راه هو une maison qui dort, يعني le palais de Thèbes. Très bien. Alors, quelle première explication Antigone donne à la nourrice? Alors, je nous quand que diria ce qu'elle faisait dort pendant toute la nuit. Donc, je nous gna, elle était en train de se promener ou de se promener, etc. Très bien. Alors, quand Antigone rentre-t-elle à la maison? Donc, Antigone rentre à la maison à une heure très avancée de la nuit, à 4 heures du matin. Alors, qui a intercepté Antigone devant la porte? C'est la nourrice. Alors, je n'ai l'image de la nourrice, avant de mettre l'incident, de la nourrice, qui donne à Antigone un amoureux. L'image de la nourrice, elle n'était pas assez coquette. Elle n'a même pas la phrase. Donc, là, la question qui est sur l'examen, la question qui est sur l'examen, que soupçon la nourrice. Soupçon, il ne fait qu'un check la nourrice. Donc, on va dire un résumé. Donc, Antigone rentre à une heure très avancée de la nuit, à 4 heures du matin, et elle rencontre la nourrice. La nourrice pense que Antigone est sorti pour voir un amoureux. Et Antigone, quand il confirme avec l'hypothèse, il dit, oui, j'ai un amoureux, donc de l'amoureux, de pauvre, est mort. On a avec le quiproquo entre les personnages. Donc, le quiproquo entre les personnages. Très bien. Alors, qui va la nourrice qualifier avec le caractère de l'Antigone? Un nouveau caractère, il est sale. Ou t'as dit, la définition du dialogue de sourde. Alors, si tu dis dialogue de sourde, ou un nouveau personnage, mais qui est douche, mais il est tibar, les paroles de l'autre. Alors, بالنسبة les anachronismes qui nous ont dans le texte, dans le passage que j'ai avec vous, dans la scène, qui nous ont rouge aux lèvres. Rouge aux lèvres. Donc, c'est l'anachronisme qui nous ont dans la tirade de la nourrice. Très bien. Alors, la question à la lumière de votre lecture de l'œuvre, ou bien de la scène, qu'est-ce que Antigone est allé faire d'or pendant la nuit? Donc, tout simplement, Antigone est allé enterrer son frère Polynice. Donc, elle dit la question résolue pour l'examen. La scène 2, quand elle a la première tentative. La scène 2, quand elle a la première tentative d'enterrer le cadavre de qui? De Polynice à 4 heures du matin. Le moyen utilisé un chauffe-eau après ou une petite pelle. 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 Polynice. Très bien. Comment s'appelait la mère d'Antigone? Jocaste. Comment s'appelait la mère d'Antigone? Jocaste. Très bien. Alors, il est sous le compte, par exemple, le rang social. Le rang social entre les personnages. Le rang social, il y a une fara tabaka al-shimaïa. Benisbel Antigone est une princesse, Amira. Ou benisbel la nourrice est une domestique, ou bien servante. Servante, il y a une rare khadima. Il y a une la famille royale. Tafkin? La famille royale. Les anachronismes, il y a un anachronisme dans la réplique de l'Antigone, qui est la carte postale, ou il y a un anachronisme dans la tirade de la nourrice, qui est rouge aux lèvres. Très bien. Alors, les didascalies qui sont dans la scène, ils ont le caractère énigmatique d'Antigone, qui est mubhama, ma tqdarch tfhamha, ma tqdarch tfham hadouk les harakat li kdir, yani wach kdhak, ou la wach mqalqa men chi haja, yani ma ktfhamhach. Alors, les personnes, je connais le personnage qui posait les questions ou la nourrice. Tu as vu les questions, les membres qui ont fait la scène. Alors, dans le commentaire de la vidéo, quand vous avez fait la vidéo, ne vous pas de partager la vidéo avec les gens qui ont fait la vidéo. Quand vous avez fait la vidéo, ne vous pas de vous abonner à la chaîne. Bonne chance, bon courage et bonne continuation.